سلام دوستان عزیز، امروز نقل تصویری ما درباره پیغمبر سلیمان با خردترین آدم در دنیا بود. پیش از سلیمان و بعد از سلیمان این خیلی با خرد آدم به این دنیا تولد نشده است و این خرد را سلیمان از خدا گرفته است. با این خردش سلیمان کتاب واعظ، کتاب مثل‌ها و کتاب سرودها را نوشته است که اگر شما هم از آن خوانید بسیار خیرت، بسیار بایگانی جمع میکنید برای خود. اگر شما هم خواهید که مانند سلیمان خیرت پیدا کنید، پس ببینید که در نقل سلیمان چقدر این خیرت را از خدا گرفت. تماشا میکنید. ҳикоя дар бораи сулаймон пайғамбар. салом, нотон пайғамбар, шумо дурустӣ насмӣ? Кадом шумои қасри мо овард? Ҳамаш тинҷмӣ? ҷанобам Сулаймон, самона нотинҷ. Вак куҷонда? Мананда вай ба яктиги гапи зарурам ҳай. Тез ҷиғзан, коро чатоқ, ако тахта мегифтагӣ. Ния? Ахкуҷофандид шумо? Вак куҷонда? Ман ба гӯю худат рафта дуо кун ки ҳамаш тинҷ гузараду ту зинда монӣ. Майлаш, лекин хавотир кадид. Вам боғанда будан. Баъд набошад хонаи дуовоб рафтан. Ҳамунҷо дуо мекунам. маликаи ман, шумо акорҳои дунёи писари кундошатон бохабармӣ? Шиштаю хеста худеша подшоҳ эълон кардааст. Леки шоҳ Довуд хабарашон не. Я ин чизе гуфтани гап. ҳоле дадош зиндаю аллакай худаша подшоҳ кардастми? Ман чо мекунам? Ин аҳвол ки баъди сари шоҳ ману Сулаймона вай чо мекардаги бошад? Нотон пайғамбар, шумо ина аз куҷо фаҳмидед? охи бе дуои пайғамбару бе фотиҳаи падараш Довуд вай чӣ хел шоҳ мешудааст ки? Вай пухта сардори артиши коҳини зиёфат ба ҷеғ задааст. Амуҳо вая шоҳигива таъин мекардагисте. ҳозир вай қурбониҳои мӯл када ҳамми вазирою мансабдорону додараша ҷеғ зада ҷамъ кардагӣ. Моя ману ҷанговар баноя коҳин Садоқ бо Сулаймона хабар накард. ана мана нагуфта вая подшоҳ эълон карда тахт бимешинонанд. Локин Довуд манба ваъда карда буданд ки баъди сарашон писари ман Сулаймон подшоҳ мешавад. ана барои ҳамин ҳаёти шумо ҳозир хатаранда. ваъдаю, лекин агар шоҳ Довуд ҳозир Сулаймона тахт бинашинонад, дунё шоҳ мешавад. адо вай шумоҳоя сони бемалол нест карда метонад. худатон медонед шоҳамо пиру дардманд. чӣ қадар умрашон мондагӣ? худо медонаду халос. ҳун ба тезтар ҳаракат карда намо дар кор. ҳай, ҳозир мо чо карда метонем ки? мана гӯш кунед. ҳозира худаш рост пеши шоҳ баравиду гапҳои ман шумо мегуфтагима расонед. манам сони баъди шумо пеши шоҳ рафта ҳамин гапа тасдиқ мекунам. از روی عرف و عادت اسرائیل در همان زمان سلیمان پسر یکم، پسر اولین باید که تخت را بگرفت، باید که پادشاه میشد. برای چی سلیمان باید پادشاه میشد؟ ما در کتاب یکم واقعه نامه باب 22 چنین سخنها را میبینیم که خدا خودش با داوود سخن کرده چنین میگه: اما تو صاحب پسر میشوی که آدم آرام و آسایشته میشود و من به او با همه دشمنان دولت‌های گرد و اطراف صلح و آرامی میدهم. نام وی سلیمان میشود و در تمام دوره پادشاهیش من به خلق اسرائیل تنجی و آرامی میدهم. یکمش در اینجا گفته ایستاده است که به خلق اسرائیل. ما میبینیم که گپ درباره خلق اسرائیل، دولت اسرائیل رفته ایستاده است و در اینجا میبینیم که خدا وی انتخاب کرده، گفته ایستاده است که همین پسرت که نامش سلیمان میمونه
پادشاه می شود. خود خدا انتخاب کرده ایستاده است. و چه خیلی که ما در دیگر پیغمبرها کرده و نشان دادیم که همه نام های پیغمبرها را از کلمه از زبان عبری گرفته میبینیم، همش معنای خود را میگیرد، معنا پیدا میکند. و در اینجا هم عیناً همین خیلی وقتی که سلیمان میگیم شما سلیمان را دوست میدارید، ما میدونیم که شما بسیار پیغمبرها را دوست میدارید، شما نام های این پیغمبرها را به فرزندان خود میگذارید که مانند همین پیغمبرها با این شود. ولی شما میدونستید که نام سلیمان از کلمه عبری شلاما، این آرامی آسایشتگی او. بیکاره نبود که خداوند به پسر داوود سلیمان نام آسایشتگی میدهد، آسایشتگی خدا. برای که نام سلیمان حتی به کسی در آینده نشان میدهد که وی خوجین صلح و آسایشتگی است. و در کتاب اشعیا چنین نوشته است که کودک تولد می شود. این تقریبا 700 سال پیش از تولد عیسی مسیح پیغمبر اشعیا میگوید که دیگر پیغمبر کودک تولد می شود که نام وی عجیب، خدای جبار، پدر جاوید، میری آسایشتگی، یعنی که صاحب خوجین آسایشتگی. میبینیم در کتاب متی باب 11 آیت 28: ای همه کسانی که از بار وزنین مانده شده، به نزد من بیایید و من به شما آرامی میبخشم. این خوجین آسایشتگی، خوجین آرامی عیسی مسیح که درباره وی پیغمبرها پیشگویی کرده بودند که او میری آسایشتگی، خوجین آسایشتگی می شود، گفته ایستاده است که همه کسانی که مانده شدند از وزنینی آنچه که برای شما فایده نمی بیارد و یاردم نمی تید، شما میکنید مانده شدگید. و عیسی مسیح میگوید که پیش من بیایید، من به شما آرامی میدهم. شاه محترم، میبخشید شما تشویش دادم. Батшеба? این توی می؟ چیکار اومده؟ شوهم، شما من به نام خداوندتون که قسم خورده گفته بودید که بعد سرتون پسرام و سلیمان تخت بمیشند. لیکن امروز شنیدم که از دنیا پسرتون علاقه خودشو شاه کردنی و شما بیخبر. همه گوش از شما و که شاه چی میگوید گفته یه پادشاه تعیین میکنید، اما اگر شما سلیمان تعیین نکنید، هم تو که عالم گذارید من و سلیمان خیانتگر اعلام کرده میکشد. شاهم، نزدتان به ناتان پیغمبر آمدن. مایلش بچه‌با، مایلش. تو حاضر رفتن گیر. من مسئله سونی حل میکنم. گوی که ناتان درآید. سلام تقصیرم. سلامتیتان امروز چی خیل؟ ای آشنا نپرس. ما وای داوودی با قوت پیشتر نه. پیری هم می قوتمو گفت. خای گابزن یگون خبر هایمی؟ یک مسئله مهم های. هم به شما تشویش دادم ده. شما بعد از پسرتان دنیای پادشاه میکردگی شدید می؟ و امروز هم پسرتان جیغ زده، سرلشکر و کوهین جیغ زده، گوسفندای و گوساله فربه قربانی کده، زیافت کده و همه زنده باد شاه از دنیا گفتاست. نفهمیدم که فرمان شما کمی یا خودسرانه این قرار با آمد می؟ این چیزی گپ خودش. حاضر بچه‌با هم همین گپ گفت. راست دستی ها؟ کنی بچه‌با پیشم به جز انتون چی؟ بچه‌با همون قسمی تو دادگی ما همین رضا خودش اجرا میکنم.
سلیمان بعد من پادشاه میشد. رحمت شوهم زنده باشید. کنی پیشنبه صادق کوهینو نوتان پیغمبر کی بنایای جنگاور جغزنیتان حوزی رفته همی منصبدارانی منه گریتانو سلیمان پسرما بولی خربه شنانده تا چشمه جایهون بریتان همونجا رفته رسیتان ابولی سرش روغن ریخته سلیمان شاه اعلان کنیتان سونی قصر به گشته بیتانو سلیمان سری تخت به شنانیتان من و شاهی اسرائیل و یهودا تعیین میکنم اهمیر سر کرده این دولت به سلیمان حکمرانی خوب میکنم. شده است شاهم. آدیو جان، خداوند شما کتی بودگی با این سلیمان کتی هم باشد. سلیمان کجانده باشد؟ خانه دعا و مهرم گفتگی بود. کنی جورتان به وقت نشته همه کار تمام کنیم. زنده باش شاه سلیمان. شاهی ما سلیمان. خدا و شکر به شاه ما. عمرش خدا دراز کند. سلیمان تیج باشد. مایم تیجه. امروزها و در دوام تاریخ وقتی که ما میبینیم که سروران دولت وقتی که نقلیات ماشین های بهترین را برای خود میگیرند که برای در شهرها و اینجا یا به آنجا روند و در قدیم اگر اسب میگرفتند در اینجا ما میبینیم که سلیمان خرسوارانه به اورشلیم میدراید. چرا؟ برای اینکه در آن وقت در آمدن پادشاه نشان میداد که او چه خیل آمد، با آسایشتگی یا با جنگ. چون که ما پیشتر گفتیم سلیمان شلام این آسایشتگی خدا و سلیمان خرسوارانه در آمده نشان داد که من با آسایشتگی یعنی با صلح آمدم. و این کاری که سلیمان کرد همین منظره که حاضر شما دیدید باید نگاه دارید که این هم با آینده حادثه میگوید که عیسی مسیح وقتی که با اورشلیم می در آمد چنین منظره بود که مردم چه خیلی که سلیمان را پیشواز می گرفتند. عیناً همین که عیسی مسیح هم پیشواز گرفتند و عیسی مسیح هم خرسوارانه در آمد. میخوانیم متی باب 21. عیسی و شاگردانش به شهر اورشلیم نزدیک شده به دهه بیت فاجی نزد کوه زیتون رسیدند. سپس عیسی دو شاگردانش را پیش خود فرستاده به آنها چنین گفت: به دهه‌ای که در روبروی شماست روید. همین که به آنجا می رسید مادرخری بسته شده را با بچه‌اش می یابید. آنها را کشاده نزد من بیارید. اگر کسی یگان چیز پرسد گویید که آنها به خداوند در کار شدند و او در رفت برای بردن اجازت می دهد. این حادثه برای به عمل آمدن سخنان پیغمبر روی داد که چنان گفته بود: به ساکنان شهر اورشلیم بگویید بینید شاه شما به نزدتان آمده ایستاده است، شاه خاکسار که خرسوار است، بالای بچه مادرخر آمده ایستاده است. چه خیلی که درباره میر آسایشتگی پیغمبر اشعیا گفته بود و دیگر پیغمبر زکریا درباره همین در آمدن عیسی مسیح گفته بود که بینید شاه شما به نزدتان آمده ایستاده است، شاه خاکسار که خرسوار است، بالای بچه مادرخر آمده ایستاده است. و وقتی که عیسی مسیح به اورشلیم می در آمد مردم او را با حمد و با خرسندی و رقص و نوازش پیشواز گرفته می دیدند که چه خیلی زکریا گفته بود. می بینند که با خرسوارانه داخل می شود
و نسل داوود سلیمان که مانند پادشاهی که آینده می‌باید از نسل داوود، عیسی مسیح از نسل داوود خرسوارانه اورشلیم داخل می‌شد. کنی هم اینجا برود من سلیمان به خودش بگپم های. انا پسرم تو اکنون شاه شدی. من تو و یک تا وصیت میکنم. گوش میکنن دادو؟ چه وصیت؟ نخست گوش کن پسرم. همه وقت خداوند گپش اجرا کن. سونی دو آدم های که من به خیانت کده من پس دادگی بود. تو همی خیلی کن که یگانتش تینج نموند. تو پسری اهم با عقل من. عقل و خیرده ده کار بفرمده یگانت دشمنی منه زنده نمون. با آدمای گفتگی من راضی کن آنان که من با خوبی بود. همین وعده میتیمی؟ ها داده جون بعد میتیم. بله پسرم. اکنون این هم وصیتی مهمترم های. نزدیکتر بیو من تو همشه فهمونده تیم. دادو خاطرتون جمع کنی گفتگیتون همشه اجرا میکنه. баъди чанд вақт шоҳ Довуд аз ин олам гузашт. сулаймон шоҳам ва маликаам дилатон ганда нашавад бандагӣ будааст. шоҳ довуд одами бениҳоят нағз буданд. نوتان پیغمبر برای همین خدمت دادن با کدگیتون رحمت. شما با یک تگپم بود. بیت کم تر روح روان صحبت کنیم. албатта шоҳам. شما دادن که نزدیک بودید. دادن من ناز میشناختید. همون به من به مسئولیت شما در کار. دادن پیش از مردنشان من به وصیت کده گفتن که خونه خدای سوزن. من همین نیت داشتم که خانه خدای سازم. لیکن خدا من نموند. وای گفت که من مول جنگ ها کدگی. دستم خونالود. لیکن پسرم میشد و نامش سلیمان میشد. همین پسرم خانه خدای می سازد. خدا وعده داده بود که وقتی حکمرانی تو خدا تینجی و آرامی می بخشد. همون به پسرم این کاری مهمه پشت به نپرتافته تیز ابای ساختمانی خانه خدا شد. نمیدونم مگر خداوند حاجت دارد که برای وی خانه باشد که وی خانند زندگی کند؟ البته نه. برای چی سلیمان باید که خانه خدا میساد؟ اگر شما درباره موسی پیغمبر نقل تصویریه که ما ساختیم اگر دیده باشه در آنجا یک خیمه واخوری ساخته بود که در آن خیمه خداوند همه نقشه‌هاش داده بود که باید چخیل شود و در آنجا حضور خداوند بود که حضور مخصوص آدم ها در آنجا حس میکرد که جای عادی نیست و با آنجا آدم ها آمده با خداوند قربانی می آوردند. قربانی برای گناهشان که عموما جای واخوری با خداوند بود که آدم ها اگر خدا رو میکافتند به همون خیمه باید می آمدند. اما وقتی که داوود اگه تختش را مستحکم گشت و برای خودش قصری دبدبناک ساخت، ولی داوود بسیار خدای ناز میدید و داوود گفت که برای چی من قصر ساخته در قصر زندگی کنم در قصر زندگی کنم اما جایی که با خدا وا میخوریم یعنی خانه خدا که آدمیزاد میفهمد باید خیمه باشد. برای همین در دل خودش موند که باید برای خدا خانه سازد. داوود میدانست که در آنجا خداوند حضور حاجت ندارد برای وی زندگی کردنش. خداوند در همه جا وجود دارد. ولی داوود خواست که
محبت خودش را به خداوند نشان دهد و خداوند رد نکرد ولی گفت که پسرت میسازد. البته وقتی که اگر ویدیوی درباره داوود را بینید ما نشان دادیم که چقدر داوود جنگاوری قهرمان، جنگاوری بزرگ بود که بسیار آدم‌ها را کشته بود. البته در جنگ بود. برای همین خداوند وعده داده بود که پسر داوود میسازد این خانه را. و درباره خانه خدا در دوام نقل باز گپ میزنیم و دوام میدیم تماشا را. سر کنم اگر نه سخته نتونم چی؟ писарам, Дадод бениҳоят одами бузург буданд. Раҳмати Худои сахт нағз медиданд. Як рӯз Дадод мана ҷеғ зада гуфтанд ки ана ман худам қасранда зиндагӣ мекунаму ҷои ибодат бошад як хайма. Барои Худо хаймаю барои ман қаср ми? Ту чизе фикр мекунӣ? Маълум буд ки Дадод барои Худо хона сохтан ният кардагӣ буд. Ҳамун ба ман гуфтам ки нияти дилатона иҷро кунед. Лекин ҳамун шаби худаш Худо ман ба як пайғом дод ки рафта Дадод барасонам. چهل پیغام؟ ҳамун гапи Дадод тува гуфтагӣ гап хонаи Худоя Сулаймон писарат месозад гуфтагӣ буд. Аммо бо як чиз Худованд дар бораи ту гуфтагӣ буд. Нотон дар бораи Сулаймон ин гапҳои расон. Ман падари вай мешаваму вай писари ман хонда мешавад. Агар вай гуноҳ кунад, чӣ хел ки одам писараша тарбия метиҳад, манам вай адаб ёд метиҳам. ҳам то абад вай ба меҳру вафодор мешавам. ман вае хони худам бою подшоҳии худам ба то абад роҳбар карда мемонам. тахти вай то абад пойдор мемонад. ҳамун ба Худованд ба таваккал карда хонаи Худои сохтаниша сар кун. Агар ягон ҷонда хатогӣ карда монӣ, Худо худаш ислоҳ. بسیار وقتی که پیغمبر آمده پیغام میرساند آن پیغام نه فقط به همون زمان تعلق داشت و قسم پیغام میتوانست به همین وقت به همین مکان تعلق داشته باشد ولی قسم دیگرش به آینده چیزی پنهانی که در آینده باید به عمل می آمد در همین پیغام کشاده می شد. در اینجا می بینیم که قسم این پیغام به سلیمان تعلق دارد که او باید که این خانه سازد ولی قسم دیگرش به سلیمان هیچ راست نمی بیاد برای آن که در اینجا گفته ایستاده است که تخت او تا ابد. همه ما بخبر هستیم که سلیمان تا ابد نیست، او مرده است. ولی کسی باید از نسل داوود تولد می شد که تخت او ابدانه باشد و این شخص عیسی مسیح بود. برای همین خلق اسرائیل که ما امروز آنها را یهود میگوییم آنها پایده می ایستادند که همین نسل داوود کی می بیاید که ابدانه و پادشاه باشد. метиҳад. Бо натарс, байтуя писараш бо ин қабул мекунад. رحمت برای دستگیریتون. نباشد ساختمون سر میکنیم. خدا خواهد. خدا با شکر دادم allakay همه چیزی لوازمات ساختمانی طلای نقره و چوب چسب تهیار کرده ماندیان. Дадои ту одами аҷоиб буданд. زنک امروز 40 روزی زور بوده. همین قدر که خداوند با قربانی میکردیم. همین قدر دلم برای خدا گرم میشد. худашам арӯи ҳисоби коҳинон имрӯз 1000 та мол қурбонӣ када сӯзондитон қанд занитон. ها خدا میارزد. هزارها شویم میارزد. خوبی نخست. Сулаймон, ту чӣ мехоҳӣ ки ту кунам? خداوند تو من به همین قدر مهربانی و محبت نشان داده منو پادشاه کردی. لیکن من حالی یوش خلق من به دادگیت کلان. خداوند
манба ҳамин ақли расоте ки халқата аълои инсоф роҳбарӣ када тонам? мана хурсанд кардӣ. барое ки худат ба умри дарозу молу мулк ё мархи душман талаб накардӣ, фақат ақли расо хостӣ, ҳамун ба туи ҳамаи одамони пеш аз ту ва баъд аз ту мешудагӣ ба ақлтар мекунам. локин бойгарии обрӯи напустагитам туи метиҳам. фармонҳои мана иҷро карда зиндагӣ кунӣ, умри дароза ҳам мебинӣ. имшаб асиё худованд худаш хобам ба даромад барои ҳамин баракатҳои медодагит. раҳмат худованд. акнун фаҳмидед ки чӣ хел сулаймон хиратро ба даст овард. чӣ хел сулаймон аз худо пурсид ки хиратманд шавад. ва албатта сулаймон метавонист бисёр бойгарию қасрҳои вай Довуд ҳам бузург бошад ва сарҳадҳои кишвари вай аз Довуд ҳам васеъ гардад. лекин сулаймон фаҳмид ки ӯ ҷавон аст ва барои идора кардани ин халқи Исроил бояд хират дошта бошад. барои ҳамин вай аз худованд хират пурсид ки худованд ҳамин хел хират дод ки пеш аз сулаймон ва баъд аз сулаймон ин хел хиратманд набуд. ва ман як чиз барои шумо мегӯям ки шумо ҳам метавонед хират гиред вақте ки мехонед китобҳое ки сулаймон навистааст. китоби масалҳо, китоби воиз, суруду сурудҳо. дар ин китобҳо бисёр хиратҳое навиштааст ки бисёр барои зиндагии одам осон мекунад. ва дигар ҷое ки дар китоби инҷил дар номаи Яъқуб мо мехонем ки агар ба касе ки хират нарасад аз худованд пурсад ки бечуну чаро метиҳад мегӯяд. ва шумо бояд ки аз худованд монанди сулаймон пурсед ки худованд хират диҳад. ва ончунон ки китоби муқаддасро агар меомезед аз худованд пурсед хират диҳад барои фаҳмишу истифода бурдани он ва худованд ба шумо хират медиҳад. барои чӣ ба сулаймон хират додаасту аммо барои шумо намедода бошад? албатта метиҳад худованд, фақат ки шумо бояд пурсед ва имон дошта бошед ки мегиред. чанд сол гузашт. эй мардум, 7 сол мешавад ки мо хонаи худовандамое якдилона месохтем. ана имрӯз рӯзи хурсандӣ расид. имрӯз ин хонаи худоя барои худо мебахшем. коҳинон қурбониҳо мекунанд. худованда парастиш мекунем. рақсу бозиҳо мекунем. хушу хурсандӣ мекунем. иб мекунем. худованд илтимос халқата баракате. ту ягонта хонаи дасти одамо кати сохтагӣ кати зиндагӣ намекунӣ. ҳеҷ чиз туя хинҷонда наметонад. лекин ҳамин хоната баракате. халқат ҳамин ҷанда омада туя ҷӯяду дуо кунад. дуошу шунав. агар вайҳо гуноҳ кардад, ту вайҳоя ҳар давлатҳои дигар ба пароканда кунию, ҳамун ҷои дигаранда тарафи ҳамин хонаи худо ба нигоҳ карда дуо кунад. худованд дуоҳошон ба ҷавоб те. сулаймон, дуои ту дар гоҳамба қабул шуд. ман ҳама вақт ин хона ба нигоҳ карда меистам, лекин ҳаматон гуфтаҳои ман кати зиндагӣ карданатон дар кор. агар аз гуфтаҳои ман биромада гуноҳ кати зиндагӣ кунитон, ҳам ин хона вайрон мешаду, ҳам халқа аз ин заминашон пеш мекунанд. дигар халқҳо ҳолашон ба механданд. имшаб худованд бо худаш хобам бидаромад. худованд мӯи аз гуноҳ нигоҳ дор. бисёр солҳо гузашт. туям шундимӣ? тина пеши шоҳба чандтаи дигар зан ба кадом ки давлатҳои дур овадиянд.
эҳе шоҳамо ҳамин қадар боақлу лекин нафсашона дошта натонистосиянд. ин қадар занҳо аз ҳар кунҷу канори дунё ҳар хел бутпарастӣ кати дили шоҳамои аз худо дур кадосте. нагӯ ахираш ба хай шаваду локин ин қариб ҳазорта зан гифтан аҳад гузашт. шоҳамова чо кард? ой одамомдос бонашунава. ҳамаи гуфтаҳои худо ба сулаймон иҷро шуд ва сулаймон хонаи худоро сохт ва ин хонае ки мо маъбад мегӯем рамзи он буд ки дар оянда дигар хонаи худо сохта шавад ки хонаи аслии худо. ва инро мо дар китоби юҳанно боби 2 аз ояти 19 мехонем ки чунин навишта шудааст: исо дар ҷавоби онҳо гуфт: ин маъбади худоро вайрон кунед ва ман онро дар 3 рӯз аз нав барпо мекунам. ин маъбад дар давоми 46 сол сохта шудааст. ту бошӣ онро дар 3 рӯз аз нав барпо кардан мехоҳӣ? гуфтанд онҳо. аммо ӯ маъбади худо гуфта бадани худро дар назар дошт. аз ин рӯ вақте ки ӯ аз мурдагон зинда шуд, шогирдонаш ин суханони ӯро ба хотир оварданд ва ба навиштаҷоту суханони исо имон оварданд. ва ҳамчунин дар 1 Коринтиён боби 12 ояти 27 чунин мегӯяд: ҳамаи шумо дар якҷоягӣ бадани масеҳро ташкил мекунед ва ҳар яке аз шумо узви бадани ӯ мебошед. ва дигар ҷо ҳамин 1 Коринтиён боби 6 ояти 19 чунин мегӯяд: магар намедонед ки бадани шумо макони муқаддас, яъне маъбади рӯҳулқудс аст, ки дар вуҷудатон зиндагӣ мекунад? магар намедонед ки рӯҳулқудсро ба шумо худо ато кардааст? шумо ба худ тааллуқ надоред, чунки ӯ шуморо бо нархи гарон харидааст. барои ҳамин бадани худро барои бузург доштани номи худо истифода баред. ва дигар боз 1 Коринтиён боби 3: дар гузашта худо дар макони муқаддас, яъне дар маъбад ҳузур дошт. ҳоло бошад донед ки шумо маъбади худо ҳастед, рӯҳаш дар байни шумо зиндагӣ мекунад. агар касе маъбади худоро нобуд кунад, худо ӯро низ нобуд месозад, чунки маъбад танҳо ба худо тааллуқ дорад ва ҳамон маъбад шумо ҳастед. мебинед ки сулаймон бино сохт ва гуфт ки ин хонаи худо. албатта дар он ҷо сулаймон дуо карда гуфт ки касе меояду рӯ ба ҳамин хона карда дуо мекунад, илтиҷо мекунам ки ӯро бишунав. ва садсолҳо халқи исроил дар ин хонаи худоро ибодат мекарданд ва ба худо қурбонӣ меоварданд ва аз худо мепурсиданд, ҷавоб мегирифтанд. вақте ки исои масеҳ гуфт ки ин хонаро вайрон кунед ва ман дар 3 рӯз аз нав барпо мекунам, исои масеҳ дар бораи бадани худаш гуфт ки бояд ки исои масеҳро мекуштанд ва дар рӯзи сеюм бояд исои масеҳ зинда мешуд. вале касое ки мепурсиданд, бо исои масеҳ гуфтугӯ мекарданд, инро намедонистанд, нафаҳмиданд. ва исои масеҳ вақте ки бадани худ гуфт, на фақат ҷисмонӣ, балки ин маъно дошт ки касе ки ба калисо, ки ҷамъомати исои масеҳ тааллуқ дорад, аъзои ин ҷамъомати исои масеҳ мешавад, ин хона сохта бадани исоро ташкил медиҳанд. дар бораи ҳамин хона гап зад ки рӯҳулқудс, ки худи худо дар ҳамин хона, дар ҳамин ҷамоати аъзоёни ин ҷамоат зиндагӣ мекунад. барои ҳамин мо мегӯем ки маъбад, яъне ки хонаи худо, ин бадани исои масеҳ аст ки мо аъзои он ҳастем. ва акнун дар ҳамин бадани исои масеҳ, яъне ки калисое ки ҳар яки мо касое ки ба исои масеҳ тааллуқ дорем, ба исои масеҳ имон дорем ва пайравони исои масеҳ ҳастем,
خداوند خودش با روح القدسش ساکن میگیرد. حضور وی در بین ما است و اکنون قربانی ها لازم نیست که ما پیش خداوند بیاییم به حضور خداوند درآییم، برای آن که صاحب این خانه عیسی مسیح بدن خودش را به قربانی آورد، خون بیگناه خودش را ریزاند تا که کسانی که به همین خانه داخل می شوند، کسانی که پیروی او می شوند، گناهشان نیست کرده شود، تا که همون مانعه که بین ما و خدا بود، گناه برداشته شد و اکنون ما خانه خدا گشتیم و خداوند با روح قدسش در هر یک ما ساکن گشت. این را شما میفهمید که چه خیلی خوشبختترین حالت که خداوند در داخل شما ساکن میگیرد و شما اعضای بدن کسی است که برای شما حیات خود را سپارید، جسم خود را سپارید، خون خود را ریخت تا که چه که گفته است با نرخ گران هر یک ما را خریده است. این چه خیلی شهرت آور، این چه خیلی خوشبختانه. بگذار هر یک کسانی که این را تماشا میکنند، خواهش میکنم که همین روح خداوند در شما مسکن گیرد، ساکن گیرد، که شما هم اعضای همین کلیسا، همین بدن عیسی مسیح باشد که با خداوند مناسبت پیدا کنید. حیات شما بیکاره نیست و برای خداوند حیات شما اهمیت دارد. آیا میخواهید که شما اعضای بدن عیسی مسیح باشید و خداوند با شما مناسبت داشته باشد؟ انتخاب در شماست. بگذار پر برکت باشد. و دیگر ویدیوهای ما هم تماشا کنید و ببینید که کارهای عجایب خدا چه خیلی است.